السلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه، وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. درسي تنيا تن تجويد كتاب تجويد المصور جامرة خنقرانو، جزئي تكفى دا متدري كيف بلغ النبي صلى الله عليه وسلم القرآن خجو جراجتشو. نبي كنيا صلى الله عليه وسلم القرآن أكاتا لما نتفدو إساء غرا خينيتي دبرسو إساء غرا ومتا تغيسو إساء دبنيتي تره درس دبر تخيستي سنر را أكاتا توقخني في بري فما يوخاهو قلمي فمودان رفو إساتي أكاتا لما فامو بفسقليتين رفو إساتي دبنيتي تره جتشو سنر را خان درس دبر ترتي بل إنان خيسا قبوني لالي تره akkaataa dhufiinsa barreeffamaan qur'aanni itti galmaawaa dhufeedha laallee turre jechuudha. Arra mata dureen nuti qabnu akkaataa itti qur'aanni nugeherraa kan lammaffaadha. Akkamitti sagalee nabiyyiin sallallahu alayhi wa sallam qur'aana gara ummataatti dabarse haja'u san laallaa jechuu inshaallah. An-naqlu as-sawtiyyu lil qur'aani al-kariim jaa mata dureen. Fuudhamiinsa sagaleedha yookaahu dabriinsa sagaleedha qur'aanul kariimiif kan tahe jechuudha. Qur'aanul kariim akkaataa itti nu gaheerraa kan sagaleedha akkaataa kamiin nu gahe kan ja'urra jirraa jechuudha. Nazala Jibriil alayhi salaam ni bu'ee je Jibriil. Nageenyi isarratti haa jiraatu bil qur'aani qur'aanaan ni bu'ee je. Al-Aziim qur'aana guddaa tahe kanaan ni bu'ee. Ala qalbi nabiyyi sallallahu alayhi wa sallam. Qalbii nabii keenyaati irratti bu'ee je qur'aanaan Jibriil. Nagayaa fi raaxmanni nabiyyi keenya irratti haa jiraatu. Bi alfaadhihi wa ma'aanihi. Lafdhiidhaa fi ma'naalee qur'aanaatii waliin irratti bu'e. Qur'aana kana irratti buuse jechuudha. Wa kulli maa yataallaqu bihi ammallee waan qur'aana irratti rarra'u hundaahu waliin qur'aana guddaa kana qalbii nabii keenyaa irratti sallallahu alayhi wa sallam buuse yookaahu bu'eenii jechuudha Jibriil. Jalqabbiin yookaahu sanni duraa bakkirraa eegale asii jechuudha. Rabbii keenyarraa fuudhee Jibriil kallattiidhaan gara nabii keenyaa qalbii isaa irratti buuse jechuudha. Rabbiin subhaanahu wa ta'aalaa maal jedha? Qul nazzalahu ruuhul qudusi min rabbika bil haqq. Je'i yaa nabii kiyya Muhammad qur'aana kana ruuxu lqudus yookaahu jibriilii tiituu maleeykaa kabajamaa tahee tiitu rabbii keetirraa gama kiyya buuse ji'iiti himii je'eetiti rabbiin subhaanahu wataaalaa qur'aana keessatti nuuf dubbate. Qul nazzalahu ruuxu lqudus qur'aana kana ruuxu lqudusii buuse ji'iiti himi ummata kanatti jechuudha. Ruuxu lqudus jechuun jibriili min rabbika rabbii keetirraa jechu qur'aana kana. قل من كان عدوا لجبريل جي بكبرات يتو. قل من كان عدوا لجبريل جئين ورى اغرتي عدوي تيقاهو تلاتون فتو جبريلين ورى جبريل تلاتون فتو خنا ان جئي. قل من كان عدوا لجبريل فانه نزله على قلبك اني خني في اغرتي بوسي قران خنا قلبي تيترت خبوسي يجتو لا اتهمي يجتو دبتي يجتو ربي سبحانه وتعالى قران خنا خيستي خناف jalqabbiin sanadaa kan qur'aanaa kajacha rabbii eessarraa eegale rabbiirraa gara Jibriil Jibriil ammoo kallattiin gara nabii keenyaa qalbii isaarratti lafdhiidhaa fi macnaanis akkasuma waan qur'aanarratti rarra'u hundaahu buusee jechuudha. Nabiin keenya sallallahu alayhi wa sallam qur'aana gaafa irra bu'u gama duraatti dafee qabatuudhaaf kaniifi hedduu arraba isaa kana amma ammatti deddeebisee hogguunii fi Jibriil irra qara'u jalaa qara'u ture jechuudha. Garuu rabbiin subhaanahu wa ta'aalaa maal je'een laa tuharrik lisaanaka litacjala bih inna calaynaa jamcahu wa qur'aana. Arraba kee qur'aana kana dafeetiin qabadhee irraa hafadha jettee hin jarjarsinii hin sosossoosinii. dhaggeeffadhuutii nuutu qoma keessa walisiif qaba. Fa'iidaa qara'naahu hoggaa sirra qaraanee fattabica qur'aana san booda agartee
أردفي أتيس تشبود كاري يجتش ربي سبحانه وتعالى نبي خين يبرسيسي ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما أكني في وحي كن يسر رب إيت مرمتي نينك بدتين جرجرين جئي ربي سبحانه وتعالى نبي خين يتي قرآن بوسي نبي كن صلى الله عليه وسلم أكاتا سنين لقفتت ما قلبي نبي خين يرب إيه هقا إن الراوتي أكسمت قبتي حفافي يجتش قرآني أكاتا خنان جل كبين إساء قلبي نبي خين يرب فمو ربي سبحانه وتعالى قرآن خيستي نوف هميت ريجتشو أكاتا قرآن يخون التنفي توقفان جل كبين إساء خراسة قليلاتين خنا هجتشو هقا قرآن يخون بوغا أكاني في أغرتي أمنو تي هقا قرانو خنا لافتمتي ولرا رجيف النوخاهو وسما ألفين تكون أجر رجيف النوخان وسنتهم وحين هو جانب يرتب أوترته هدو أجرته ركنا في ألفين جدا وجن هل كان كبنتي كان جبدو تين أوقي في توفى لا تري يجت النبي خير صلى الله عليه وسلم عائشة أنا كان في أديس تحديث لك قيس التمال جت قافتك أنا نبي جديد يخاهو تفتي الرجيس الجروه وحين الرب تجت ألفينك أمني نبي نرتي ألفاتر را بوديدني خيانة رامورامي جت شتين إيها دي جتي ألفيني سن هندينو ما لي جتودا خان قرآناتي ربي سبحانه وتعالى هقا ألفين قرآنا خان رادوبة مال جاء إنا سنلقي عليك قولا ثقيلا نتسر رتبوفنا قرآنا يخاهو جتش ألفاتا تهسر رتبوفنا ألفين قرآنا سن هنده نبي خيناتو نر باتتي جتش جلقبين قرآنا بفسقليتين خنيفي أفجتشورا أسيجت سنن جلقبا بك خنتي أكم ربنا آيات براخي ست نبي خنيان جئ وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم أتني فردت قرآن خنا ربي حكي أغيسافي بيخاته الراهي فردتا جئ أكم ربي سبحانه وتعالى نوفي متي جقران خيست تلقين جلقبا بكرا إيغلي ربي خنيرا كالتين غرا جبريل جبريل راكلتين قرا نبي خينيا دبرودا حاجه سنن ندرا لما فرت يمو تلقى الصحابه الكرام نفدت يقاهو الراهب رت صحابوني تجالون جچودا من فم رسول الله صلى الله عليه وسلم افان نبي خينيا ترانغي افرحمني هاجراتو نفدت نفدتني يجي صحابان نبي خينيا واهل النبي داجتو القرآن قرآن خناني فرة وأعادوه أمامه إسدرت أماس ديب سنيج إرديب أنجتو إسدرت حتى أقرهم عليه هنغ إسانيف إرتي رقاسي ستجتون بافتن هنغ جاونت أكنا جتون جلقبي درا نبي صلى الله عليه وسلم إربها في إيقسي أمو قابتنيتي حفظني نبي خيرنا رب فني باسني يتشكم من تو يرجعوا خل وقايسان باسن يخسر ريفة تنتاته بافتن جئني رجعيسا في خان الردي بيني يتشدهني أكاتا سنين فرق لما مفا جر نبي خيرنا ترى جر صحابة إساتي قد دبر يجت جيسين سكر أنا خن لما مفا رات خرج الرو بفسقليتي نيجتشهم صدر كاس دفرت يمو نقل أصحاب رسول الله صلى الله عليه وسلم القرآن نيدا برسيتي يخاهو نيدا برسي واهلن ارغما ربي نجي افرحمني سرتي هاجراتو قرآن خنا نيدا برسي نيدا برسني الى من بعدهم غرا والرئيسان بودات نيدا برسن بالطريقة نفسها خارما اتبارة سنتي دا برسن اكاتما اتفيبارة سنتي دا برسن اكاد جتشون دور الربهاني في والرئيسان بودات يبجتشو اينيوف تابع جتشو ورا اغرتي صحابة بودات الربهاني وقا الربهاني في بالجيفة تنجتو ديبي اني اسام برباسني اكا اسام باس الرقاسني في بافتج اني اكا تاسنتي غرا ورا اسام بودا قد دبرسني اكما نبي رابرتنتي قد دبرسنجتو اسانيس وهكذا اكما سنتي قا برتما برتما قد دبرفما قد دبرفما رفي حتى وصل الينا هقا نقهوتي اكما خانتي دبرا رفي يجي قرآنه سنن اغرتي تلقينا كلتي دان اكاتا نتروفي اكاتا خنا هجتو خنا ما اسيتي اغرخون شيكوتي سندك ابدو تن شيني ابان كتاب خنا دكتور استاذ شيخ
أيمن رشدي سويدين الراكر هرى ورا أغرتي سندا خنيفي إن الرابرتي يجد شيكوتينتو شيكوتين سرتي أغرتنتون توكو محمد محي الدين الكردي خنيفي دبنيتو الرئي سينا سانيت سينا أبا كتابة خناخستي ورا إن الرابرتي خنج الكبا درسي زلكبارتي تونيتي تريجة تشودا برا دبا براهم تكافي دبا أفوري في سدوميتي دوي هجرة راهي شيني براخ إن الراكر يماس شيخ محمد بن طه السكر جاما بركم تكافي دبا أفوري في ديدمي سجلي دوي هجرة را أكسما شيني ساخن برا محمد عبد العزيز عيون السود جاما بركم تكافي دبا سدي في سجلتمي سديتي هجرة را دوي أكسما شيني ساخن برا أحمد الزيات جاما بركم تكافي دبا أفوري في ديدمي في أفوريتي دوي هجرة را أكسما شيني ساخن برا إبراهيم ابن شحاتة السمنودي جاما إن اللي بركم تكافي دبا أفوري في ديدمي سجلي دوي أكسما شيني ساخن برا عثمان عامر السيد جاما بركم تكافي دبا أفوري في سديتي دوي جتشودا شيكوتين إني إراكري إسان كانا جتشو wanni asitti fideef akka ragaadhaatti sanadoota isaa kaniifi agartee kallattiin haga nabiyyi keenya haga rabbiitti galurraa sanada tokko asitti nuuf kaayuudhaa fi kitaaba kanarratti nuuf fidee jechuudha. shuyuukhi alladhiina qara'tu calayhim alqur'aana alcaziim sheekkottiitti yetaniin qur'aana guddaa kana irratti qara'ee jaa ayman rushdii suweediin abbaan kitaaba nuti qara'u jirru kanaati jechuudha. fuulitti aanu maal jedha ahadu alasaaniid المتصلة تكو سندوغن متنتو تاتي للقرآن الكريم قرآن الكريم برواية حفص عن عاصم من طريق الشاطبية قرا شاطبيات رواية حفص عن عاصم الرأودي سيتشودا سند سلا أغرتي هدورا سند تكو خنيفي قم ربي تمتنو أبا كتاب خنا الراجل كبه تكو سنداتي لا لا جتشودا أسيقدت إن شاء الله سندوتا إسا خيسا جلقب بيرتي أبان كتاب خناغا أيمن رشدي سويدي جاما نمني إني الراكر عبد العزيز عيون السود قنجام خلما ريفون تنشي كوتي ساسن كيسا دوبني سندا إسا سنيتي نوف أسرتي خاهي جتشودا إني أني الراكر ينان محمد بن سليم الرفاعي الحلواني إسا الراكر بركم تكافر إبا سديفي جاتمي سديتي دو إيجتشو شيتي شيخ عبد العزيز جتشو رسول ربي را يقاهو زيد را ميكا فار جرا جتشو لابان كتابة خنا ديد دمي سقلف فار جرا جتشو ديد دمي سديت شيخ إيساتي سندة خنا را إني ديد دمي سقلف فار جرا جتشو كان جتشون للوتا ديد دمي سقل يقاهو كان جتشون شيكوتي ديد دمي سقلي تيتو قراءة والقرائسة قراءة والقرائسة دبرسة سندة خنا إلى إساتي جيسو ديدمي سديتي تسدرو دبري يجتو إساتي ديدمي سقلي فادا أبا كتاب خنات ديدمي في تربة فال دبسنة جرة ديدمي جهفان شيكوتي سندة خنات الرا أحمد بن محمد بن الرفاعي الحلواني خنجامو بركم تكافي لبسدي في ترباتي دوئي يجتوني أكاسما ديدمي شنفارتي سندة خنخن أرقمو شيخ أحمد ابن رمضان المرزوقي خنجامو بركم تكافي لبلا ما في جاتمي أفريت دوئي سندة خنا ديدمي أفرفارتي خن أرقمو إبراهيم بن البدوي ابن أحمد العبيدي خنجامو بركم تكافي لبلا ما في سدومي ترباتي دوئي يجتشو أكاسم أماس سندة خنا قما أغرتي ديدمي في أفريت ديدمي سديدتي خن أرقمو عبيد الرحمن عبد الرحمن أيوة عبد الرحمن ابن حسن الأجهوري خن جامو بركم تكافي لبا تكافي سقلتم سديتي تدو إيه سندة خن ديدمي لمرت يمو خن أرقمو أحمد ابن رجب البقري خن جامو أكاسم سندة خن ديدمي تكرر خن أرقمو محمد ابن قاسم البقري خنجامو سند خنرى نمني دي دمفارتي أرقمو شيني عبد الرحمن ابن شحادة اليمني خنجامو سند خنخل أسقل الرتي أمو خنركنو علي ابن محمد ابن غانم من المقدسي خنجامو برا كنت كافي أفري خندوي هجرار راجتشولا
18ffaarratti ammoo Muhammad ibnu Ibrahim As-Samadisiyyu kan je'amu bara 932 du'ee jechuu hijraarraa. Sanada kana 17ffaarratti ammoo Ahmad ibnu Asadin al-Umyuuti kan je'amu bara 872 du'ee hijraarraa. Sanada kana sheenii 16ffaarratti ture eenyu jennaan Muhammad ibnu Muhammad ibnu Muhammad al-Jazari. Muhammad ibnu al-Jazari dhaan kan beekamu abbaa Jazari, sheekha beekamaa, sheekha guddaa, caalimaa, cilmii quraa'aa, cilmii quraanaa, cilmii tajwiidaa keessatti namni akkasaa eega warra saxaabaati. Abbaan kitaaba kanaa hoggaa dubbatu umriiti bara 40 cilmii quraanaa fi waan quraan irratti rarra'uu kana fattashaa oofaa qara'aa qara'isu jira. Hangaan qaree kana keessatti nama akka Muhammad ibnu Muhammad ibnu Muhammad al-Jazariyyii kana eega saxaabaati. Warra isa duraatiis tahee warra isa booda hanga ammaan jiruuttis nama akka isaatti tola ummata musliimaa irratti oole waan quraanaa fi tajwiidaan walqabataa keessatti namni akka isaa hin jiru jedhee dubbata. Hoggaanii fi isarraa haasahu seenaansaa hedduu dheertuudha. Seenaansaa seenaa ajaa'ibaatti qaba jechuudha. Sheeni kuni kitaaba beekamaa muqaddimaa Jaziriyyaa jaantii beekamtu xiqqoo takka taniif waa'ee tajwiida irratti kaahee bareedduu ajaa'ibaa qaba. Kitaabaan hedduu kabiraallee qaba. Isa kana hoggaa dubbatu sheeni Bukhaarii warra quraa'aa jedhan. Bukhaarii warra quraa'aa akka warri hadiisaa waan Bukhaariin odeesse hundaahu hadiisni eega quraanaati. Wanni akka Bukhaariitti sahiihaa yookaahu quraanatti aansee Bukhaariin kitaaba sahiihaa lammaffaati jedhamee akka dubbatamutti eega agartee warra cilmii quraa'aa keessatti sananni cuftin warri cuftinuu kanii fi itti deebi'ee cilmii isaanii sanada sahiihaa fi daa'ifatti deeffatu abbaan warra quraa'aa akka warra hadiisaa keessatti mataa jiru warra quraa'aa keessatti mataarra kan jiru sheekh Muhammad ibn Muhammad ibn Muhammad al-Jazariyyii jedhamu kanaa jedhee dubbataa jechuudha. Sanada kanarraa 16ffaarratti argama bara 833 hijiraarraa du'e jechuudha inni kun. Sanada kana 15ffaarratti kan argamu Abdurrahmaan ibn Ahmad al-Baghdaadiy. Nama jaamu sheekhaa bara 1800 du'e. Akkasuma sanada kana namni agartee inni kun irraa qare'ee nutti gaddabarse 14ffaarratti kan argamu Muhammad ibn Ahmad al-Sa'iq kan jaamu bara 725 kan du'e. Muhammad ibn Ahmad al-Sa'iqiin ammoo eenyurraa qare'e jennaan Aliy ibn Shuja'in al-Abbasiy. Nama jaamurraa sheekhaa jaamurraa qare'e bara 660 du'e. 12ffaa sanada kanaa namni irratti argamu Al-Qaasim ibn Firruh al-Shaatibiy jechuudhaan kan beekamu. Inni kun min tariiqi Shaatibiyyaa kan jechaa oollu sani isa kanaa jechuudha. Warri cilmii quraa'aa hedduu isa beekaa, cilmiin hedduun, sananni hedduun isa kana keessa ba'aa. Innilleen akka gaaritti nama ummanni muslimaatii fi muslimtoonni fi islaaminaa keessatti jazaa guddaa islaamaa fi muslimtoota irraa qabu isaanuma cufaahu rabbiin agartee mindaa isaanii firdoosiin jalata haa galchuuf jecha. Sanada kanarraa 12ffaarratti Shaatibiyyiin hoggaanii fi ergamu 11ffaarratti eenyu argama yookaan Shaatibiyyiin eenyurraa sanada kana gaddabarse jennaan Aliy ibnu Muhammadin ibnu Huzayl sheekha jaamurraayi bara 564 akhirame jechuudha. Inni bara maali sanada kana 4ffaarratti kan argamu sheekh Abu Daawud Suleyman ibnu Najaah kan je'amu bara 496 du'e. 9ffaa sanada kanaarratti kan argamu ammoo Abu Amr Uthman ibn Sa'id al-Daniy kan je'amu bara 444 hijraarraa du'e. Kitaaba beekamaa Taysiir je'amu qaba. Daaniin kun warri quraa'aa cuftinuu isatti deebi'a. Kitaabni Shaatibiyyaa jechuudhaan nadhmitti deebise kitaaba Taysiir je'amu kan Abu Amri Uthman ibn Sa'id al-Daniy kana Imaam al-Daniy Daaniin beekamaadha quraa'aa keessatti cilmii quraa'aa bifa kitaabaatiin namni barreessee jalqaba lafa kaahe isa kanaa jechuudha. Kitaaba isaa Taysiir kan je'amu Shaatibiyyaa jechuudhaan barreessee bifa nadhmiitti deebisee kaahee jechuudha. Inni kunis sheekha ajaa'ibaati maashaallah sanada kana keessatti argamaa jechuudha. Sanada kanarraa 8ffaarratti kan argamu ammoo Taahir
ابن عبد المنعم ابن غلبون شيخ جامو برد بس دي بسجلتها بسجلي هجرار راخدو إيه أتباع تابعة قيس والرجل جدشودا أكسما سندا خن را تربا فارت خن أرجم علي بن محمد الهاشمي برد بسدي في جاتم سديت الدؤ جه فارت خن أرجم أحمد بن سهل الأشناني برد بسدي في تربات الدؤ سندا خن را شن فارت خن أرجم عبيد بن الصباح النهشلي برد بلا ما في سدمي في شنيت هجر را دؤ جدشودا سندا خن أفرف فارت مو خن أرجم حفص ابن سليمان البزاز خنجا مبرر باسد تميد دو رواية حفصي طريقة شاطبيات كجتشاو اللو سنجتو رواية حفصي تاني في الدنيا الرقودان قرآن قراتو رواية حفصي تين جتشا دو بچاو اللو سن حفصي سن إسا خنا جتشو قراء خيسا بكما خنيفي قراتي نسا بكمتي الدمينة الدنيا تنقوتو رفجاتي قرأمتو إسا خنا جتشو حفصي سن حفصي ينجر راقرينان عاصم ابن أبي نجود إسر راقري ابن أبي نجودين كنمو قراء قراء السبعة جأنين الرا توكو إسخنا جتو قراء قراء السبعة جأنيني ورا قراتين كرا إسانيتين الدنيا تنر فجآته إرا توكو عاصم إسخنا جتو عاصمين حفص من طريق برواية حفص عن عاصم جتاو اللسان عاصمين كن إسخنا درسون نيسا لمان اتقراتي نساني ببكمتي إسر راقراتي فجاسي حفصي خنافي توكو أمو شعبادا أما روايان يخاو سنني نتير رجل سند ساتر را خن حفصي توان تهيف أسد تخنو عاصم حفصي عاصم الراقر ودان دبني عاصم كن خني أغرتي رواية قراءة ربني جتشا أولو خنيفي قراءة السبعة جنو سنكي ساتوكو إسا خنا جتشودا إن شاء الله غافر فرقان يخاهو يرون نوغيسي يرون نوغنيتي ويا ربي نمجيسي سيناشي كوتي جبدو كانت ندبتشو الأبجران إن شاء الله سندخن الرأس دفارت إسات ورقما جدو تابع جدو النخن أتبع تابعاتي تابعين إني إراكر إيه سندخن الرأس لما فارت خن أرقم عبد الله ابن حبيب السلمي سننخن يا قرتي برا ربا برا ترباتمي أفريتي هجرار رادو إجتشودا سندا خن الرا جلك برت خن أرجم زيد ابن ثابت خني أجرته خليواه إسادرسي وقادو بنو بل إنن أكاتا إني أجرته قرآن خني إتي بريفما خيست أكاتا بريفما تينونجه رتي أكجارتي جزاء قدا نوخفلو تكاهو جزاء قدا أمة مسلمة براك أباتشو إسادو بنية تري أكسم مولا فاتيه الدولة فو إسا دبنية تري خراب بريفما تيزج أكسم أستي اللي خنو قرا سغليتينس سند خنجل قبر خنجرو زيد بن ثابت يجچودا صحابتي جنبي ربي غاري خنته ورى انصارات الرا خنته يجچودا اني خن يمو اني را قري جنان صحابه نبيتي نبي خينرا سيدنا رسول الله صلى الله عليه وسلم برا هجر الرا خدتكاتي دو اسرا قري يجچودا نبي كنيامو جبريل الراقره عليه السلام عن رب العزة جل جلاله ربي خيني الرأكاتا سنين قرآني قما خينيت قما باختابا قناتي أكاتا سنين قد برادا قد برادا رفي أسقه يجتشود قال الله تعالى في كتابه العزيز ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا إيجانا نوتيني دالجفني قرآن خنبوفني ربي وان قرآن خنبو أولاد دبتيت إيجانا آية خنبوفني إيجا قرآن خنبوفني بودا نوتيني دالجفني الذين اصطفينا إسانو وانفلني دالجفني مرتني ورأى قرتي قبروتن كي نخيسا فلني قرآن خنب دالجفني جاء ورأى سنرى ربي نمهنده ربي نهاتاسسو كان الشيخ عبد العزيز عيون السود رحمه الله تعالى أبان سندخنا قن أجرتي شيني كت شيني خن الراقري الشيخ عبد العزيز عيون السود جامع مال جو تهجي عندما يذكر هذا الإسناد وقاس سندخنا أجرتي دبته يخاوي عادته مال خجو تهجي أبان سندخنا هذا أعز سند في الدنيا رتبته بالاتفاق العليا لمثله يرحل شاما ويمن
وقد أتانا سائغا بلا ثمن جاج هذا أعز سند في الدنيا كوني أغرتي الرجبا سند الدنيا تنخيس جروتي سندوون هندمره سند الرا الرجبا سند الدنيا تنخيس جروتي رتبته جهاز دركاداتي بالاتفاق العليا وليقل علماء أكا وليقلاتي سند نيخون الرجبا سنداته إساء أكا سدركاداتي وليقل علماء آتين كوني سند الرجبا إساء في جاجي لمثله سند أكنا خن أرجت شورافي سند أكنا خن فرت شورافي يرحل في أتما شاما ويمن خر شامي في خر يمن في أتما أجي بربات سند خنا جبيني ساترة وقد أتانا قرون التلفنوتي سائغا وفما حالتهني بلا ثمن ما لك يقاه وانت كاتباس وريتك اتباس ملتي ديما في سات ربي في دي اجتي دبتا اجي بان كتاب خنا دكتور مالي الشيخ عبد العزيز عيون السود رحمه الله تعالى أكسما الحمد لله أكما شيني خن جاءوا سن سنني خن سندا أكنت جباته ساتي وجن الحمد لله نتلين وسما أقرتي شامي في يمن التلي هن فئتيني في ربي أستي أوفا نتفدي أن اللي خطاب خنا سند خنا الحمد لله ربي نافك النجرة سند خنا أنا في أبا كتاب خنا دكتور أيمن رشدي سويدي جدو جتشودا شيكوتي سديهيتو جرا جتشودا خرا سند خناتين الحمد لله خرا سند براتي نمو أنا في شيخ شيخ دكتور أيمن أبا كتاب خنا جدو شيخ شيخ إيسا جدو أنا في سجدو غرا نما سديهيتو جرا جتشودا الحمد لله سند خنا ورني في أغرتي جباتي قرآن حفظي تلقينا ستولفتي كتابة سري براتي خراسة قليتين اللي سندخنا أرقات شوداف إن شاء الله أنا ربي نسيني لافسي ورجع الميك أبو خيس ربي نمهن داو هاقودو سندخنا نأرقاتني جات شودا خانا فكاتا أكاتا قرآن سقليدان اتنو تلوفي خانا فكاتا جات شودا إن شاء الله متدرين اتقانو علم التجويد خنجأو جلقبي خطاب الرا أكوان جروتي جدو خناف نمني هقاني في خطابني إستمي آو بربادي جلقب خطابا خنرا يوني في جلدي مهدو ليساب بريدادا نمني قرآن يقاو كتاب خنا كتاب ربي سرتي بردتو أكاني في ربي نرى بربادتي أكرمين كني صلى الله عليه وسلم ند برستي برو بربادا أما الراجل قبدني سدرسي تنجلا بؤولك أبدني يتشودا ما تدري الرجل را وقان كتابني نمتي تولو يوني في جلقب الرا جلبو أني خنافو أسر را سررتي وان تجويدا هبتو راف أكا غافين بربانتي كتابني خنسيف قل جوان تهيف جلبو تي هردفو راتو لامسخية إن شاء الله درسي جزئي توقف على خني ما تدري إسا أكامتي قرآني جما خينيا دبر يقاه نبينا كم القرآن جما خينيا جهرة خنجو خراسة جليدات نكاتا اتربي نبين كينيا نت دبرسي خندب بتشات الرعاف كنا فكاتا إن شاء الله أقدر سي بيات أنوتي ولد ابنه وصلي اللهم وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته.